बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामुअलैकुम। सेंटर पॉइंट सराज़ मोहम्मद फ़हीम और कलनन कला सबा सबा बल सबा और परुन दा खबर रवाने वे और आखिर इमरान खान साहब खपल द पंजाब असम्बली हवाले सरा कम इंतखाबी मुहिम दे शुरू को नन अगवी द जमान पार्क ना खपला रैली रोवीस्ता पखपल क़यादतों को चक्कर में खबर वे चाहे इमरान खान साहब पखपला बाहर रोज़ी और कना परुन दा रैली वा ब्याह बांधे निगरान पंजाब हुकूमत दफ़ा 144 लगा पाबंदी पे लग बोला और ब्याह इमरान खान साहब दा चुमदारी सबाऊ बासू नन अगर रैली रुआ और अगर रैली उस हम रवाना दा पंजाब के दा इंतखाबात और पारा चक मुहिम दे आगा शोर शेवे दे टोल कोशिश रवान दे चिदा मुहिम के दनना गटा तरला सकी मुहिम द नून लीग ना हम तरफ ना शोर शेवे दे और उस PTI हम मैदान तराड़ा इमरान खान से पखपला बाहर रुआ आई बजे में डजे शेवे नागे ना पस अवी पहला दल बाहर पब्लिक तरावती दी और आगा पखपला लेट कई लग्या दी लाहौर के दे वक्त की सूरत हाल से दे और दा रैली चिकमा बिल्कुल यो पहले पॉइंट दे देना सुमरा बूस्ट पाकिस्तान तरीके इंसाफ तमल रला और सुमरा आगी तमिलोश हो पदे बखबर को वो तजिया बाखलू मुंगसा दे वक्त के लाहौर ना सीनियर सहाफ़ी और तजियाकार मुबशर बुखारी साहब मौजूद दे। मुबशर साहब बहुत शुक्रिया मशरिक TV को वक्त देने के लिए। सर सबसे पहला सवाल तो ये कि एक तो ये रैली निकालना बहुत मुश्किल हो गया था, जो निगरान गवर्नमेंट के साथ ताल्लुक पाकिस्तान तरीके इंसाफ का रहा है, बहुत खिलाफ भी रहे। इससे पहले जेल भरो तहरीक में ही मसला हुआ, फिर वहाँ पे लाठी चार्ज हुआ, एक कारकुन वहाँ पे जाँ बहक भी हुआ PTI का, लेकिन आज रैली निकल आई। क्या समझते हैं कितनी बड़ी कामयाबी है पाकिस्तान तरीके इंसाफ की कि जो रैली निकली है कितनी बड़ी तादाद में वर्कर्स निकालने में वो कामयाब हो सके हैं? जी देखिए, एक तो मेरे ख्याल में खान साहब ने जितनी बड़ी रैलीज कर दी हैं माजी में, उस हिसाब से अगर मैं देखूं और तो ये कोई बहुत बड़ी कामयाबी नहीं है, क्योंकि निगरान हुकूमत भी डबल प्रेशर में है इस वक्त। एक तरफ आपको पता है कि अदालत के अहकामात आए हुए हैं, वारंट्स के इन्हें गिरफ्तार कीजिए। अब एक ऐसा शख्स जिसको आप पंजाब हुकूमत को प्रेशर आ रहा है कि गिरफ्तार कीजिए और वही शख्स रैली भी कर रहा हो, तो पंजाब हुकूमत बेचारी तो दरमियान में पिस जाएगी ना, क्योंकि रूल ऑफ लॉ तो बहुत जरूरी है। एक बात तो ये कि ये रैली निकल आई, बहुत अच्छी बात है। पॉलिटिकल एक्टिविटीज पे पाबंदी नहीं होनी चाहिए, और पहले भी जो रोका गया उसमें भी देखिए पंजाब में लाहौर में 3-4 इवेंट्स थे। मसलन उस दिन जिस दिन ये लाठीचार्ज वगैरह हुआ, औरत मार्च था, हया मार्च था, फिर उसके बाद अगले कल की बात जो है उसमें यहाँ पे लाहौर में मैच हो रहा था और दूसरी जानिब कुछ मेले और मैराथन वगैरह हो रही थी। तो आज भी यही हुआ, आज रैली निकली, लेकिन उसका इम्पैक्ट ये हुआ कि मेट्रो सर्विस बंद करनी पड़ी। उसका दूसरा इम्पैक्ट ये हुआ कि स्कूल्स को अर्ली छुट्टियां देनी पड़ी। और तीसरा, पहले तो जो डिस्ट्रिक्ट गवर्नमेंट है उसने डिसाइड किया कि रूट जहाँ पे है खान साहब का उसके इर्द गिर्द स्कूलों को अर्ली छुट्टी दे दी जाए, लेकिन उसके बाद पूरे लाहौर में कॉलेजेस, यूनिवर्सिटीज, प्राइवेट और पब्लिक दोनों बंद कर दी। तो एक तो ये प्रॉब्लम आया। ये खान साहब की सक्सेस है, लेकिन ये चूंकि अब उन्होंने आज अपनी इलेक्शन कैंपेन किक स्टार्ट की है, तो ये फ्यूचर में होता रहेगा। तो मेरा ख्याल है कि उन्हें भी थोड़ा सा स्केड्यूल देखना पड़ेगा कि कौन से रूट्स बेहतर हैं, कौन से स्केड्यूल्स बेहतर हैं। जहां तक आप पार्टिसिपेशन की बात कर रहे हैं, पार्टिसिपेशन यकीनन इमरान खान साहब क्राउड पुलर हैं, पॉपुलर भी हैं, पार्टिसिपेशन यकीनन बहुत शानदार थी। लेकिन इसमें एक और ख़ास बात जो आज हमें नज़र आई वो ये है कि लाहौर के बाहर के अफराद भी काफ़ी ज़्यादा इसमें शामिल हैं, काफ़ी बड़ी तादाद में दूसरे डिस्ट्रिक्ट से आए हुए, लेकिन रैली का साइज बहुत अच्छा है। मुबशर साहब, हमारा इसमें कितना हिस्सा रहा है? क्योंकि हम देख रहे हैं कि जो यहाँ की इतलात हैं, अगर मैं आपसे वो शेयर कर दूं कि खैबर पख्तूनख्वा में जो पाकिस्तान तहरीक इंसाफ की क़यादत है, काफ़ी प्रेशर रहा उन पर। फिर एक ऑडियो लीक भी सामने आई जिसमें अली अमीन साहब कह रहे हैं कि हर उम्मीदवार, हर हल्के का जो उम्मीदवार है वो 50-50 बंदे लेके जमान पार्क पहुँचे, इमरान खान साहब अपनी शक्ल दिखा दे कि मैं आया हूँ, 50 बंदे लेकर आया हूँ। तो इस रैली के अंदर फिर महमूद खान साहब भी गए, साबिक वज़ीर आला हैं, खटक साहब भी वहाँ पर गए, तैमूर झगड़ा साहब भी वहां पे गए, आजम स्वाति साहब भी गए। तो ये तमाम लोग वहां पे फिर गए, जितने भी यहाँ के उम्मीदवार हैं या पहले मिनिस्टर्स रह चुके हैं, कैबिनेट के अंदर रह चुके हैं, MPs रह चुके हैं, वो भी वहां पहुंचे थे। तो इस रैली के अंदर पख्तूनख्वा कितना हिस्सा था?
पख्तूनख्वा का मैंने जैसे अर्ज किया कि हम तो देखिए, जो अगर आप सोशल मीडिया की बात करें या इवन वोट बैंक की बात करें, लाहौर में बहुत अच्छी खासी सीट्स जीती थी खान साहब ने। उसके बाद अभी जो बाई इलेक्शंस हुए उसमें 2022 वाले, उसमें भी लाहौर से उनके उम्मीदवार कामयाब हुए भारी अक्सरियत से। लाहौर के लोग ही आ जाते तो रैली का साइज इससे कहीं बड़ा हो सकता था। लेकिन मुझे ये जो इंस्ट्रक्शंस और जो ऑडियो लीक की बात आप कर रहे हैं, उससे ये अंदाजा होता है कि कहीं ना कहीं पीटीआई भी अंडर प्रेशर है, क्योंकि लोग नहीं आ रहे। ठीक है, लोग सपोर्ट करेंगे, वोट कर देंगे, लेकिन ऐसी रैलीज में आना जहां पे हॉस्टिलिटी होगी ज्यादा, वहां पे आने से कतराएंगे। क्योंकि खान साहब के बारे में यानी पीटीआई के बारे में कहा जाता है कि ये अर्बन मिडिल क्लास की जमात है। तो अर्बन मिडिल क्लास के लोग जो है वो एक्टिविज्म चुके हुए हैं अनफॉर्चुनेटली, और वो सिर्फ बैलेट पे यकीन रखते हैं। तो इसमें हमें नजर आया कि केपी से, और यहाँ सिर्फ केपी की बात ही नहीं, जीबी के लोग भी यहाँ पे तशरीफ लाए पार्टिसिपेट करने के लिए। और यहाँ तक कि अब केपी से ज्यादा दूर पड़ता है आपको डेरा गाजी खान। वहां से कल जो इनकी ज़रताज गुल वजीर हैं, वो भी बंदे लेके कल रात को उन्होंने अपना डीजी खान के कैंप में काफी देर तक बैठी रही। तो ये एक मिक्स था, जो रैली है मिक्स था, फ्रॉम पीपल फ्रॉम केपी और पीपल फ्रॉम साउथ पंजाब, पीपल फ्रॉम जीबी, ये शरीक हुए इसमें, और इस तरह ये कामयाब शो कहलाया जा सकता है। ये जो सर आज एक रैली हो रही है और वो कुछ देर में मुकम्मल भी हो जाएगी, पीएसएल के बाकी तमाम मैचेस जो प्ले ऑफ है, एलिमिनेटर है और फिर उसके बाद जो फाइनल है, वो लाहौर में ही शेड्यूल है। तो आपको लगता है कि अगला हफ्ता पूरा पीएसएल लाहौर में ही होने वाला है, बाकी चारों मैच लाहौर में हैं, दोबारा इस तरह एक्टिविटी करने का मौका शायद पीटीआई को ना मिल सके? जी, कम अज कम एक हफ्ते तक तो इन्हें करनी भी नहीं चाहिए। उसकी वजह यह है कि उसका असर पीटीआई पे पड़े या ना पड़े, हुकूमत पे उसका असर आए ना आए, लेकिन लाहौर के रिहायशियों पे बहुत ज्यादा आता है। अब फॉर एग्जांपल खान साहब जमान पार्क में मुकीम है। जमान पार्क जो है लाहौर का एक, आप ये कहिए, एलीट इलाका है, जिसके करीब यानी खान साहब के घर के करीब से कैनाल रोड, सामने से कैनाल रोड गुजरती है, और उस पे हर वक्त ट्रैफिक का प्रेशर होता है। और जब वहां पे बॉटल नेक हो जाए या चौक हो जाए वहां पे, तो उसका असर माल रोड पे, पूरी कैनाल रोड पे और शहर की दूसरी सड़कों पे भी आ जाता है। पीएसएल के मैचेस लाहौर में है, और जब पीएसएल की टीमों को गुजारना है तो चूंकि उसमें हमारे फॉरेनर्स भी शामिल हैं प्लेयर्स में, तो सड़कों पे पर्ल कॉन्टिनेंटल होटल से लेके कजाफी स्टेडियम तक आपको जीरो ट्रैफिक रखना है। और मजे की बात यह है कि उसके लिए भी आपको रूट को तब्दील करना पड़ता है बार बार सिक्योरिटी रीजंस की वजह से। उसकी वजह से भी लाहौर वालों को बड़ी शदीद मुश्किलात का सामना होता है। और पेट्रोल कितना महंगा हो चुका है, यकीन कीजिए। आजकल तो मैं देखता हूँ जब इस तरह के ट्रैफिक जैम होते हैं तो लोग अपनी गाड़ियां, मोटर बाइक्स के स्विच ऑफ करके खड़े होते हैं बेचारे, कि चलिए मतलब फ्यूल बचाएं। तो ये सिचुएशन खान साहब की लाहौर में रिहाइश और फिर मुसलसल उसके इर्द गिर्द कारकुनान का घेरा और सिक्योरिटी उनकी जाती, फिर पुलिस, फिर वहां पे रास्ते ब्लॉक करना, और फिर पीएसएल आ गया, इस वजह से बहुत शदीद मुश्किलात में हैं इस वक्त लाहौर के बासी। तो वो अक्सर मैं लोगों को देखता हूँ कुछ दुआएं कर रहे होते हैं कि अल्लाह करे खान साहब बनी गाला शिफ्ट हो जाए। तो कुछ इस तरह के मामला थी। और सर आपकी इतलात क्या है, क्योंकि इलेक्शन तो पूरे पंजाब में हो रहा है, तो क्या लाहौर से निकलने का इरादा है इमरान खान साहब का? फैसलाबाद है, मुल्तान डिवीजन है, आपने डीजी खान की बात की, तो वहाँ कोई इम्कान है जाने का? देखिए, खान साहब ने पहले तो ये डिसाइड किया था कि वो रैलीज में जाएंगे, फिर उन्होंने कहा कि मैं वीडियो लिंक से खिताब करूंगा। चूंकि अब खान साहब अगर इतना फ्रीली मूव करेंगे, एक तो इसमें कोई शक नहीं है कि लाइफ थ्रेट है, ना सिर्फ खान साहब बल्कि बाकायदा दूसरी लीडरशिप को भी थ्रेट्स हैं।
तो तमाम लीडरशिप को एक तो अपनी मूवमेंट में एहतियात करना पड़ेगी। दूसरी बात यह है कि खान साहब चूंकि अदालतों को इस वक्त तक अवॉइड कर रहे हैं, और उसमें लाहौर हाई कोर्ट में जब वो पेश हुए तो उन्होंने फरमाया उधर कि मतलब अभी भी मेरी हालत ठीक नहीं है और मुझे 2 हफ्ते और दे दें। अब 2 हफ्ते उस बात को गुजर गए हैं, तो किसी और रैली में जाने से पहले मेरा ख्याल है कि उन्हें अब कोर्ट्स में अपने आप को प्रोड्यूस करना पड़ेगा, वहां पे उनको पेश होना पड़ेगा। लेकिन अभी मेरी इत्तलात के मुताबिक अभी तक का जो है वो वीडियो लिंक वाला मामला ही फाइनलाइज है। लेकिन अगर खान साहब महसूस करेंगे तो फॉर एग्जांपल किसी क्रिटिकल जगह पे जहां पे उन्हें महसूस होगा कि उनकी पार्टी वीक है, वहां पे रैली करेंगे, और जहां पे वो महसूस करते हैं कि उनकी पार्टी अच्छा डिलीवर कर रही है, वहां पे वो नहीं जाएंगे। तो सर आपको लगता है कि अगर वीडियो लिंक के जरिए खिताब होगा तो लोग आएंगे? कि आज खान साहब काफ़ी अरसे बाद बाहर निकले हैं और आज भी वो उस तरह क्राउड पुल नहीं कर सके हैं, तो अगर वो इन इलाकों में वीडियो लिंक के जरिए खिताब करते हैं तो फिर तो मकामी लोगों के लिए क्राउड निकालना और भी मुश्किल हो जाएगा। जी, बहुत ज्यादा मुश्किल हो जाएगा। आप इसकी एग्जांपल इस तरह लीजिए कि खान साहब जख्मी थे, पूरे मुल्क की हमदर्दियां उनके साथ थी, और उनके मुखालिफिन भी। देखिए, कोई भी लीडर जख्मी हो या उस पर हमला हो तो कोई भी जमहूरियत पसंद है उसको अप्रिशिएट नहीं करेगा बल्कि दुखी होगा। तो खान साहब जब उन्होंने दोबारा ऐलान किया कि मैं अपना लॉन्ग मार्च वजीराबाद से ही स्टार्ट करूंगा, और वजीराबाद में लोकल लीडरशिप को भेजा, फिर वजीराबाद से आगे लोकल लीडरशिप लीड करते गए और खुद ही खान साहब वीडियो लिंक से खिताब करते थे, तो हमें वाज़ेह फर्क महसूस हुआ कि अवाम जो है वो खान साहब को देखने आती है। सुन तो वो वीडियो लिंक पे भी लेते हैं घरों पे, टीवीज पे बैठ के, तो ये लाजमी तौर पे इम्पैक्ट होगा। इसलिए मैंने अर्ज किया कि फिलहाल पॉलिसी ये है, लेकिन खान साहब अगर महसूस करेंगे तो इस स्ट्रेटजी को तब्दील कर लेंगे। सर ये तमाम जी सर मैं कहना भूल गया, क्योंकि खान साहब को बड़ी स्ट्रॉन्ग एप्रीहेंशन हैं, उनको है ये कि हो सकता है उन्हें गिरफ्तार कर लिया जाए। तो ऐसी सूरत में पीछे लीडरशिप को कैसे करना है, क्या करना है, ये वाला मामला भी है। इसलिए खान साहब ने अकॉर्डिंगली प्लान किया है। अगर खान साहब गिरफ्तार नहीं होते फिर वो क्या करेंगे, उसकी स्ट्रेटजी डिफरेंट होगी। अगर गिरफ्तार होती हैं तो वर्कर्स को कैसे मोटिवेट करना है, उसकी स्ट्रेटजी डिफरेंट होगी। सही। अगर सर हम देखें तो तमाम जो इस वक्त एक्टिविटी है ये पंजाब असम्बली के इंतखाब के लिए है। हमारे गवर्नर साहब इस पूरे मामले को खींच के कम से कम 14 मार्च तक तो ले आए हैं। कल तक तो उन्होंने डेट नहीं दी, कल इजलास है, शायद डेट दे दें, फिर उसके बाद मामला आगे बढ़ेगा, लेकिन फिलहाल डेट आई नहीं है। लेकिन पंजाब असम्बली के लिए 30 अप्रैल की डेट आ गई है। आपको क्या लग रहा है सर, जितना आपने तमाम पॉलिटिक्स कवर की है और आपने देखा है हुकूमतें बनते, हुकूमतें गिरते हुए, इंतखाबात होते हुए नजर आ रहे हैं आपको पंजाब असम्बली के? जी, मैं एक बात बड़े ही ईमानदाराना तरीके से आपको कह सकता हूं कि मेरी गट फीलिंग है कि इंतखाबात जो है वो कम से कम 30 अप्रैल को नहीं होंगे और इससे आगे चले जाएं। और उसके लिए मैं एक बड़ा आसान सा आपको बता देता हूं। देखिए, अभी तक हमें किसी भी पार्टी की तरफ से भरपूर तैयारियां नजर नहीं आई। खान साहब ने लाहौर की नशिस्तों का किया, अपने टिकट होल्डर्स फाइनल किए। अब बाकी जो मामलात हैं उस पर जब मेरी बात हुई तो उनके करीबी दोस्तों ने मुझे कहा कि जी वो पुराने ही लोग जो जीते थे पंजाब में उन्हीं को टिकट मिलेंगे, और बल्कि जो हारे भी थे मोस्टली वही होंगे, और 2-4 नए। ऐसी सूरत हाल में परवेज इलाही साहब भी मैदान में उतरे हुए हैं कि उनके मैक्सिमम लोग जो हैं वो एडजस्ट हो जाएं। ये पीटीआई की सूरत हाल है। पीपल्स पार्टी के तकरीबन 202 नशिस्तों के लिए कागजात उनके सेक्रेटेरिएट में आ गए हैं, लेकिन पंजाब में 270 प्लस जनरल नशिस्तें हैं, सो वो भी अभी शॉर्टेज फेस कर रहे हैं। मुस्लिम लीग नवाज ने अभी प्रोसेस शुरू किया है कि जी कैंडिडेट्स अपनी जो है टिकट के लिए अप्लाई करें। तो ये उनकी पीडीएम की पेस भी इस तरह है, पीटीआई की पेस अगरचे वो कह चुके हैं, लेकिन अभी मुझे लगता है काफी लहदे होगी पीटीआई के अंदर। तो इसमें दूसरी सबसे अहम बात यह है, तैयारियां नहीं है, फंड्स की अभी तक क्लैरिटी नहीं है इलेक्शन कमीशन के पास, सिक्योरिटी के लिए गो हेड नहीं आया।
अदलिया की तरफ से जो उन्होंने ऑफिशियल्स देने हैं उसके बारे में फाइनल बात नहीं हुई। लेकिन अगर ये सारा कुछ इसी तरह रहा तो इलेक्शन कमीशन ऑफ पाकिस्तान उनका जो आर्टिकल 58 ऑफ द इलेक्शन एक्ट है उसके तहत इलेक्शन को रीशेड्यूल कर सकता है और इन राइटिंग प्रेसिडेंट को लिख सकता है कि जनाब यार ये प्रॉब्लम है, इसलिए पॉसिबल नहीं है 30 अप्रैल को इलेक्शन होना और इसको रीशेड्यूल कर देते हैं। फॉर एग्जांपल जो मैंने कहा कि मुझे 30 अप्रैल को होते नजर नहीं आ रहे, ये हो सकता है कि आपको रमजानुल मुबारक चूंकि गुजरा होगा जल्द अज जल्द, तो हो सकता है कि ये फर्स्ट वीक और सेकंड वीक ऑफ मई तक की एक्सटेंशन में चले जाएं, तो इस तरह हो सकता है। लेकिन मुझे जाती तौर पे 30 को इंतखाबात होते नजर नहीं आ रहे। लेकिन सर जब ये आपने कहा था कि 58(2) का, क्योंकि जो सेकंड हिस्सा है उसी के अंदर ये तरमीम होगी, दोबारा शेड्यूल जो है वो उसमें चेंज आएगा, तब तक तो हमारे पास जो मरदमशुमारी के नताइज हैं वो भी आ चुके होंगे, तो क्या उनको भी फिर जवाब बनाया जा सकता है कि अब तो ये भी हो गया है हम हल्का बंदी कर देते हैं और इकट्ठे ही सारे इलेक्शन करा देते हैं? जी जी बिल्कुल, ये बड़ी स्ट्रांग पॉसिबिलिटी है। देखिए एक तो बात यह है कि इलेक्शन शेड्यूल इशू हो जाए तो उसके बाद हल्का बंदी और सेंसस जो है वो मीनिंगलेस हो जाता है, फिर इलेक्शन होता है। अब सिर्फ वही ये 58 वाला बहाना ही रह जाता है, बहाना, आई एम सॉरी टू यूज दिस वर्ड, यही वजह रह जाती है कि रीशेड्यूल हो जाए और उसकी सॉलिड रीजन है कि जो फंडिंग नहीं है, बैलेट पेपर्स नहीं छपे, तैयारियां मुकम्मल नहीं है। और उसी दौरान अगर सेंसस हो गया और तमाम जमातें इस पर मुत्तफिक हो जाती हैं, जी अब सेंसस हो गया है, सेंसस के बाद हल्का बंदियां होनी है, क्योंकि मुझे जो जाती तौर पे लग रहा है कि अगर ये इलेक्शन हो भी जाते हैं, फर्ज कीजिए, और उसमें बहुत सी पॉलिटिकल पार्टीज ये कहेंगी जी सेंसस में हमें काउंट नहीं किया गया और इसलिए ये रिफ्लेक्शन नहीं है आबादी का ये इलेक्शन और ये वोटर लिस्ट जो आप इस्तेमाल करें पंजाब में। तो एक और चीज को अवॉइड करने के लिए और या एक और प्रॉब्लम को अवॉइड करने के लिए, उसको एस्केप करने के लिए अगर अब ये वेट कर दिया जाता तो बेहतर होता, लेकिन चूंकि अदालत आलिया का फैसला है और लेकिन आप देखिए इलेक्शन कमीशन कितना को अपने आप को पैकअप करता है इस सारे मामला में, कितनी जल्दी अपने आप को रेडी करता है। बहुत बहुत शुक्रिया मुबशर बुखारी साहब और उसी में मुबशर साहब जिक्र का चे आगवी तदा दाई गट फीलिंग दे कि कम अज़ कम 30 अप्रैल बाद इंतखाब नखकारी और दाना चे चासा इदारों तरफ ना लगा इलेक्शन कमीशन लखवा या सिक्योरिटी इदारों लखवा से खबर न दा अवी चुकम पोलिटिकल पार्टी स्टोन दे अगद से नखकारी चागत 30 अप्रैल इंतखाब भी मुंगा नन दियार लसम मार्च ता रसीदिली और तकरीबन सयवनी में म्याश पाते था इंतहाई कम वक्त इलेक्शन द पारे कि हम 2 या 5 चिकम दिया कैंपेन द पारेवी दगा शिल रोज़ों के दन टोल अर्स बराबरूल दी और अगर चाम नदी कड़े न पाकिस्तान तहरीक इंसाफ कड़ी दी, न मुस्लिम लीग नून कड़ी दी, न पीपल्स पार्टी कड़ी दी और न तहरीक लब्बैक चिकम दे वक्त ख्याल तक ये बल गट फोर्स थे आगे कड़ी दी और नूर जमातुना JUI जमात इस्लामी दा टोल अल तक मौजूद दी और अगवी दे वक्त के इस किस्म से ग्राउंड वर्क न दे कड़े और न कई लग्या दी कई तख्कार दल 30 अप्रैल लास्ट डेट थे नोजर जर कम अज़ कम ग्राउंड वर्क खोकड़ हो अगम नकली लग्या दी मतलब दाचे अगुई तम नखकारी चे इलेक्शन की दी शी सबाबा दमुंगा गवर्नर गुलाम अली साहब इस्लामाबाद ते दी और इस्लामाबाद के दागुई मुलाकात हम दे और इजलास हम दे चीफ इलेक्शन कमिश्नर सिकंदर सुल्तान राजा साहब सरा गुरु च सबा द खैबर पुख्तनख्वा इसमले इलेक्शन तारीख हवाले सरा सब फैसला कीगी और सत तजवीज़ मखतराजी खो। बहरहाल इमरान खान साहब पंजाब के द खैबर पुख्तनख्वा पर जोर बांधे पंजाब इसमले मुहिम ऐलानों को और शोरो हम कड़ा ये वर्षन दमाग लो। ताज़ा बोराम की ओजल ब्याह हर कले वायु टोल पाकिस्तान के द तोशा खाना दे वक्त के जिक्र दे तोशा खाना देश इंडिया के हम तोशा खाना दा सिर्फ पाकिस्तान के न दा दा योद से जेवी या योद से तासु ख़जाना दा चाहे कि दन ना अगर टोल तोहफे तहाइफ प्रातवी कम चे हेड ऑफ स्टेट या जमुंगा नुमाइंदगान के चरतलाड़शी मशरान द पाकिस्तान न बाहर पर दौरो बांधे या द बाहर खड़क राशि पाकिस्तान था नुअगवी बतौर तोहफा द आगे पब्लिक ऑफिस होल्डर ला अगर गिफ्ट वर्कई चाचा
چې عوامي نماینده وي هغه وخت کې او هغه بیا هغه ګفټ په توشاخانه کې جمع کوي دا د هغه ذمواري ده او د هغې نه پس هغه ګفټ هغه اخیستل غواړي نو توشاخانه هلته چې کوم ناست انتظامیه ده د هغې د قیمت تعین وکړي که د هغې قیمت 10,000 روپو نه کم دی نو هغه ته فری ورکړي چې دا ګفټ ستا دی او که ته اخیستل غواړې اسې واخله صرف انټري وکړي که 10,000 نه سیوا وي نو بیا د هغې 20% دا هغه وخته پورې قانون و اوس غالبا هغه سیوا شوی د 30 یا 50 ته راغلی دی چې دومره به ورکې بیا به دا ته اخلي او عمران خان صاحب حوالې سره دا کیس مخې ته راغلی و چې هغوی توشاخانه نه ګفټونه اخیستي دي ګران دي او پیسې نه دي ورکړې یا بعد کې بیا چې کله د خلاف کیس راووته نو بیا جمع کړل خو بهرحال د لاهور های کورټ حکم او هلته کې یو کیس روان صدیق اظهر صاحب کوم چې د پی ټي آی وکیل دی هغه هلته کې کیس کړی چې حکومت ته توشاخانه ټول ډیټیل مخې ته راوړی دي نه مخکې اسلام آباد های کورټ کې هم یو کیس شوی او دا ارسو ملته نه روانو نو حکومت پخپله پرون دا ټول ډیټیل د چې کوم فیډرل ګورنمنټ ډپارټمنټ دی د هغې په ویب سایټ باندې واچو ډیویژن ویب سایټ باندې پروت دی او د هغې دا وینا ده چې دا تقریبا 446 پیجز ټوټل ریکارډ دی 2002 نه والا 2023 تر اوسه پورې تقریبا 21 کالو کې څومره زمونږ سربراهان مملکت دي څومره زمونږ عوامي پبلک هولډر دي هغوی ټولو ته کم ګفټ میلاو شوی ټول ډیټیل مخې ته راوړی دی او دا خبره که مونږ وګورو چې څومره دي نو صرف دې کال 2023 کې حکومت ته 59 یو کم شپېته تحفې میلاو شوي دي کال 2022 کې 224 تحفې راغلی وې 2021 کې 116 2018 کې 175 او 2014 کې 91 یو نوي تحفې راغلي 2015 کې 177 تحفې حکومت ته میلاو شوي دي مونږ که څه ډیټیل کې دو چې چا څه اخیستي دي نو شروع به وکړو مونږ سابق صدر جنرل ریټایرډ پرویز مشرف صاحب ته هغوی ته چې کومې تحفې میلاو شوي دي تقریبا 65 लाख روپو ذکر شوی دی 2004 او 2005 کې هغوی چې کومه غړی وه د هغې ته 5 लाख روپۍ قیمت او هغې سره سره که مونږ وکړو نو مختلف غړی وې جولري بکس و هغوی د هغې قیمتونه ورکړي دي او بیا هغوی هغه اخیستی دي چودھری شاه حسین صاحب دا هم زمونږ سابق وزیر اعظم پاتې شوی دی هغوی چې کوم دی تقریبا 2 लाख روپو چې کوم دی وخت کې څلور تحفې وې هغې په 28,500 روپۍ باندې اخیستي دي او 8,500 روپو قالین هم هغوی اخیستی دی یو هغوی چې کوم ساړي وي د زنانو هغې اخیستې ده او د 8,000 روپو یو ډیکوریشن پیس هغه ته بیا فری میلاو شوی و 10,000 نه کم و هغه یې هم اخیستی شیخ رشید صاحب توشاخانه نه 85,000 روپو دوه غړۍ اخیستي دي 11,200 روپو 11,250 روپۍ هغوی د هغې ادایګي کړې ده د هغې چې کوم قیمت و هغې 20% هغوی ورکړې وې او جهانگیر خان ترین صاحب 1,500 روپو مالیت چې کوم ټی سیټ و هغه هغوی هلته نه فری اخیستی دی پخوانی وزیر داخله پخوانی وزیر اعلی خیبر پختونخوا آفتاب شیرپا صاحب د 85,000 روپو دوه غړۍ وې او د هغې 20% تقریبا 11,250 جوړه دی هغه ورکړې او هغه هغوی واغشتې پخوانی وزیر اعظم شوکت عزیز صاحب هغوی تقریبا د 8 لک روپو یو غړۍ وه هغې په 3 लाख روپۍ باندې اخیستې او 3,55,000 باندې هغې نیلامي کړې وه او سره ورسره چې کوم مختلف په سوونو ګفټ چې کوم د 10,000 نه کم قیمت هغې منشن شوی دی هغې اسې اخیستي دي د هغې پیسې هغوی نه دي ورکړی میر مقام صاحب هم غړی اخیستې ده چې د هغې قیمت 5.5 लाख روپۍ دې وخت کې ښودلې شوی دی وزیر اعظم پخوانی ظفرالله خان جمالي صاحب هغوی ته چې کوم د خانه کعبې یو ماډل میلاو شوی و هغه هغوی په وزیر اعظم هاوس کې لګولی و او چې کوم پرویز مشرف صاحب کور والا وه 2003 کې هغوی ته یو جولري بکس میلاو شوی د هغې قیمت 26,34,387 روپۍ لګولې شوی و آصف علي زرداری صاحب د هغې نه پس د هغوی حکومت و کال 2008 نه 1400 پورې د هغوی په دور کې هغوی ته 10 کروڑ 78 लाख روپو دوه ګاډي او ورسره 1 کروڑ 17,72,000 روپو کې دا ګاډي اخیستي دي 10 کروڑ ګاډیو په 1 کروڑ باندې دوه ګاډي اخیستي دي ولې چې 20% ادایګي کولو او 2 کروڑ 73 लाख روپو چې کوم BMW وه هغه هغوی په 40,99,000 روپۍ باندې اخیستې وه ساغی صدر صاحب چې کوم 8 او 40,000 روپو چې کوم د سرو زرو توره وه هغه هم اخیستې ده د سرو تسبیح هم اخیستې دي مذهبي ټچ خو به خامخا ورکوي او مختلف تحفې هم اخیستې دي بریف کیس ورسره کارپیټ یو شیلډ چې کوم تقریبا 1,500 روپۍ د هغې قیمت و هغه هم اخیستې دي او 10 داسې ګفټونه و چې د هغې قیمت 1,23,000 روپۍ جوړېده هغه په 16,000 روپۍ باندې اخیستې دي بلاول بھټو هم 2013 کې د توشاخانه نه څه ځان له اخیستې دي وزیر اعظم ګیلاني صاحب هغوی د 10 لکو او 50
200 روپو غړې چې وا هغه په 2,08,000 روپۍ باندې اغستې وا. محسن نقوی صاحب چې کوم دی وخت کې نگران وزیر اعلی پنجاب دی هغه هم بطور صحافي توشخانه شیدونه اغستې دي. نه صرف هغه اغستې دي چې کوم ډایرکټر نیوز دی د جیو نیوز هغوی هم اغستې دي رانا جواد صاحب او ورسره چې کوم بیورو چیف و د ایکسپریس نیوز رانا مشهود صاحب هغوی هم التنا ګفټونه اغستې دي. د پی ټي وي بلا شیخ خلک دي صحافیان دي هغوی هم د التا توشخانه نه شیزونه اغستې دي. نواز شریف صاحب هغوی څه اغستې دي هغوی د کویت نه چې کوم غړی میلاو شوی وه هغه هم اغستې ده. کفلینکس دي یو یادګاري 2 سکې وې هغه هم التنا اغستې دي. 2015 کې د هغوی کور والا تقریبا د سرو هارو د 6 لکو روپو او بریسلیټو هغه په 1,21,000 روپۍ باندې اغستې دي. نواز شریف صاحب کال 2014 نه 19 پر وزیر اعظم دوباره هغوی ته یو بله غړی میلاو شوی وه او پرفیوم هغه په 2,40,000 روپۍ باندې اغستې دي. جنوري 2016 کې نواز شریف صاحب نور ګفټونه هم واغشتل او 3,60 لک روپو ګفټونو کې هغې کې غړی قلم ګوتما کفلینکس او تسبیح دلته هم هغوی اغستې دي او د هغوی څه 76,30,000 روپۍ کړې ده. د هغې کور والا تقریبا 17 جنوري 2016 باندې 5.5 کروڑ روپو مالیت بریسلیټ هار ایر رنگز په 1,08,63,000 روپۍ کې اغستې دي. دا هغې ته میلاو شوي دي. نواز شریف صاحب ته تقریبا 1,60 لک روپو نور ګفټونه میلاو شو هغه په 32,88,000 روپۍ باندې واغشتل. کال 2019 کې هغوی ته 40,50,000 روپو رولکس غړی میلاو شوه هغه په 8,08,000 روپۍ باندې واغشته. ممنون حسین صاحب خدای بخلې هغوی ته هم ګفټ میلاو شوي دي. 35 لک روپو نه زیات مالیت دا ګفټونه هغوی په 5,40,000 روپۍ باندې ګفټونه اغشتي دي. 2017 کې اسحاق ډار صاحب هغه ټایم وزیر خزانه و هغوی ته 63 لک روپو ګفټ میلاو شوی هغه په 12 لک روپۍ باندې واغشته. خواجه آصف صاحب په 18 لک روپو چې کومه غړی وه هغه په 3,54,000 روپۍ واغشته. د کټ څادر یې هم وړی دی هغه هم هغوی اغستې دی. خاقان عباسي صاحب بیا لږ ټایم د هغوی په طور وزیر اعظم هغوی ته تقریبا 2,20 لک روپو نه زیات ګفټونه میلاو شوي هغې کې غړی هم وه کفلینک و قلم و ګوتما او تسبیح شاملې وې. بطور وفاقي وزیر پیټرولیم هغوی د 5,82,000 روپو کومه غړی وه هغې په 1,14,400 روپۍ باندې واغسته. خاقان عباسي صاحب په 2,50 لک باندې رولکس غړی هم هغوی ته میلاو شوی وه او هغوی زوی چې دی عبدالله عباسي هغه په 55 لک روپۍ باندې غړی واغسته. شاهد عباسي صاحب چې کومه کور والا وه هغې د 9,99,84,000 روپۍ جیولري سیټ په 1,99,90,800 روپۍ باندې واغشته. 8.5 لک روپو غړی هم هغوی په 1,68,000 روپۍ باندې اغستې وه. حقان عباسي صاحب یو بل زوی نادر عباسي هغه په 1,70 لک روپۍ باندې د ګاډو د غړی تحفه هغوی هم واغشته او بیا یې هغې نه پس 33 لک روپۍ ورکړې او دا غړی یې ځان سره وساتله. د هغوی زوی 85,000 روپو موبایل هم په 11,000 روپۍ اغستې دی چې دا کوم ځای میلاویږي چې موږ هم ځان له والو. فواد صاحب سابق پرنسپل سیکرټري د وزیر اعظم هغوی د 19 لک روپو غړی چې وه هغه یې واغشته او ورسره چې کوم ملټري سیکرټري و بریګیډیر وسیم صاحب هغه د 20 لک روپو غړی چې وه هغه یې ته توشخانه نه 3,74,000 روپۍ باندې واغشته. اوس به خبره کوو د عمران خان صاحب. عمران خان صاحب چې کوم ډیټیل مخې ته راغلی دی دغه توشخانه کې هغه دا وایي چې هغوی ته کال 2018 کې د 10 کروڑ 9 لک روپو ګفټونه میلاو شوي چې هغې کې هغوی د 8 کروڑ روپو 8 کروڑ 50 لک روپو غړی شامله وه. کفلینکس قیمت 56,70,000 او یو پن بال پن پای کې شامل و د هغې قیمت 15 لک روپۍ. دا ټول ګفټونه هغوی په 2 کروڑ 1,78,000 روپۍ باندې ځان سره کېښودل. د عمران خان کور والا بشرا بی بی هغې ته 11,19,400 روپو 15 ګفټونه میلاو شوي او هغه ګفټونه چې کوم دي تقریبا 5,44,000 روپۍ کې هغوی هغه واغشته. عمران خان صاحب د 100,000 روپو چې کوم ډیکوریشن پیس و هغه اسې واغسته او 5 لک روپو چې کوم قالین و هغه په توشخانه کې جمع کړه چې دا تاسو واخلی. عمران خان صاحب چې کوم چیف سیکیورټي افیسر و رانا شعیب صاحب هغه په 29 لک روپۍ باندې رولکس غړی هم هغوی ته میلاو شوی وه او بیا قریشي صاحب هغه په 73 لک روپو ګفټونه چې کوم اغوستي وو هغه هم توشخانه کې جمع کړي دي هغه ځان سره نه دي وړی. دومر صاحب هم د 9 لک روپو چې کوم ګفټونه هغه جمع کړي دي. عارف الوي صاحب که دا خبره وکړو نو هغوی ته دسمبر 2018 کې 1 کروڑ 75 لک روپو غړی قرآن پاک او نور ګفټونه میلاو شوي او هغوی قرآن مجید ځان سره کېښود هغه جمع نه که او باقي ګفټونه چې کوم هغه توشخانه کې جمع کړل چې دا هلته تاسو واخلی. سمینا الوي بیبي کوم چې خاتون اول ده هغوی ته هم 8 لک روپو یو هار میلاو شوی او د 51 لک روپو بریسلیټ میلاو شو او هغه هم هغوی ځان سره کېنښود هغه توشخانه له ورکړی دی. بلا شي شیزونه اغستې ډېر شیزونه جمع کړي دي د هر چا خپله خوښه ده. مریم نواز بیبي پکې هم شیزونه اغستې دي. کپټن صفدر صاحب هم اغستې دي. صحافیان
کسان هم دي چې د چا څومره وسره هغه د توشاخانه نه څه نڅه اغوستي دي سیم نه دي پرېښې چې د چا څومره لاس و هغلته کې خپل کار کړی دی او دا ګفټونه یې اغوستي دي. په دې به خبره کوو چې دا ټول ډیټیل ولې مخې ته رالل، نور ډیټیل څومره پاتې دي او آیا نور هم مخې ته راتلی شي او که نه. یو وړه شندمې نه پس تاسو ته پروګرام کې یو ځل بیا هرکلی وایو. توشاخانه ډیټیل مخې ته راوستو کې د پاکستان تحریک انصاف کردار ټولو نه زیات دی. نور خلک هم وکیلان خپل طرف نه لګیا وو چې دا سمجھدا چې خو بطور پارټي پاکستان تحریک انصاف دار څه پرسو کړي دي. همدې وخت کې موږ سره پاکستان تحریک انصاف سینئر قانوندان انصاف لایر فورم صحیح تعلق دی شاه فیصل الیاس صاحب موجود دی. سر ډېر شکریہ شاه فیصل صاحب. اوله دا ووایه چې یو خو دا چې دا کوم ډیټیل مخې ته راغلي دي بطور پارټي تاسو مطمئن یې چې همدغه ډیټیل دي یا تاسو ګڼئ چې اوس هم لا ډېر څه پټ دي مخې ته نه دي راغلي؟ بسم الله الرحمن الرحیم. زه تاسو ډېر مشکور یم چې تاسو په دا اهم ایشو باندې زموږ ویو پوینټ اخلئ او ناظرینو ته یو کلیر پکچر ښایي. جی بالکل په دې باندې عدالت هم د بعض د دوران برهمي اظهار وکړو او عدالت هم په دې باندې لا مطمئن نه دی چې ډېر داسې مواد دي چې هغه دوی پټ ساتلي دي. نو هغې دپاره هم فردر هم ډایرکشنز ایشو شوي دي او عین امکان دا دی چې ډېر شیزونه دوی لا پټ ساتلي دي او هغه به څرګند راځي او دوی چونکې د پښتو یو متل دی چې په بډه پیاز دی نو هغه چیزونه که سرفیس ته راشي نو بیا به ناظرینو ته ډېر نوي انکشافات مخې ته راشي. تاسو ګڼئ چې د عمران خان صاحب دور والا ډیټیل چې کوم هغه اوریجنل دي هغه هر څه مخې ته راوړل او خپل هغه لږ پټ کړي دي؟ بالکل حقیقت هم دا دی. نو دا به سر څنګه مخې ته راځي بیا څوک به تصدیق کوي چې دا نور څه لا پټ پراته دي؟ جناب اول خو مونږ چې د دوی دا کوم د لیګل پروسیډینګ د ظفر اقبال صاحب په عدالت کې روان دي که دې ته مونږ قانوني چونکې وکیل یم نو زه به قانوني نظر چې اول ناظرینو ته د دې متعلق که تاسو وایي نو یو بالکل سر 15 منټه که تاسو ماته راکړه نو زه دا ناظرینو ته مخې ته ایښل غواړم چې آیا د دوی دا کوم موجوده کمپلینټ دی د دې قانوني څه حیثیت جوړېدی شي او که نه. جی بالکل سر. په هر یو پارلیمنت ممبر چې نو هغه ته 31 دسمبر پورې د اساسو ظاهرولو موقع ملاویږي. بیا مزید دوی ته 15 دن ټایم ورکو نو لہذا جنوری 1 پورې ټایم بیا دوی ته تر 16 جنوری پورې دا ټایم ایکسټینډ شو. په دې کې عمران خان صاحب خپلې اساسي د 137 سب کلاس 1 او 2 لاندې باقاعده ډیکلیئر کړي. دا الیکشن ایکټ آرټیکل 137 سب کلاس 4 ریډ وذ سیکشن 190 دا الیکشن ایکټ 2017 دا کمپلین چې کوم دی نو دا ډیل کوي. د دې لاندې دا الیکشن کمپلینټ پراپر کولو طریقه سوا هغه طریقه د سره نه دا فالو شوی. الیکشن کمیشن څه ته وایي دا ډیفاین شوی دی په سیکشن 2 کې او په آرټیکل 217 او 218 کې چې دې کې به یو ممبر د پرووینسز نه یو به چیف الیکشن کمیشن دا د الیکشن کمیشن وجود پوي. اوس دې کې الیکشن کمیشن به دا کمپلینټ کوي آیا دا کمپلینټ الیکشن کمیشن کړی دی او پراپر کړی دی او کنه. په دې باندې نن زموږ یو اپلیکیشن موو شو د ایس جی په عدالت کې او هغه ته ریزنیبل انسر ور نکړی شو. هغه الیکشن کمیشن کې دا کمپلینټ اترایز سړی نه دی فایل کړي او ملک وکاس دا ډیسټریکټ الیکشن کمیشن فایل کړي دی او داغه ته پراپر اترایزیشن د الیکشن کمیشن نه د سره حاصل شوی نه دی. اترایزیشن به دا 15 ممبران پراپر په ایجنډا آیټم باندې دا سیده اغستو دا میټر به اغستو او بیا به منټس اف میټینګ دا غیر ریکارډ کېده د قانون مطابق او بیا به یو تن به اترایز کول او هغه به دا کمپلینټ ای ایس جی سیب ته وړو. اوس دا پروسیجر د سره په دې میټر کې فالو شوی نه دی. لہذا without looking into the matter ای ایس جی سیب سو که ډایرکټ وارنټ ایشو کو. حالانکه په داسې سچویشن کې هغه سره د بیل پروویژن هم نو
30 اپریل پورې جاری کیدونکي دی کمپلینټ کی دا کمپلینټ پکار و چې 30 اپریل 2021 پورې جاری شوی ولې چې 120 ډے ټیم وی پدې کی چې دا 120 ډیز کې دننه الیکشن کمیشن پروسیډ شي دی میټر کې او دا متعلقه ایس جی سره تواسطي خدای سو ک دای په اکتوبر 2022 کې دا کمپلینټ ایس جی سره فایل کو نوسانه ډیر لیمټ چې کوم مینټینبিলিټي د دې په لیمیټیشن باندې شمازل صاحب دیکھیے خدا خبر انده چې دومره لیټ دوی درخواست جمع کو د عمران خان صاحب رکنیت حواله سره نو دومره ټایم کچره موږ دا اومنو چې الیکشن کمیشن بالکل صحیح طریقې سره کار کوي لګیا دی نو بیا دومره ټایم هغه څنګه ایم ان ای پاتې شو الته هم بیا پای باندې کوېسچن مارک جوړیږي جناب عرض خودم دا کومه چې د دې دا اکټ بای اټسلف وای ډیفینیشن غلط دی ایلیګل دی ولا فول دی ولې چې د دې خو هغه تکه خو ما کمپلینټ ریزنیبل ټایم کې دی او نه ریلیونٹ کس نه پر ریلیونٹ منټس اف میټینګ کې ډیسکس شوی دی او نه ریلیونٹ طریقې سره چې کوم پرسکرایبډ ګورا دی باندې پلیتورا اف ججمنټ دی سپیریئر کورټس لا انټرپریټ کړی دا او هغه دا ویلي دي چې د قانون کې کم طریقې کار وضع شوی نو هغه طریقې کار سره به تاسو هغه اکټ کوئ نه کې تاسو خپل یو مرزي ده نو دغه معاملې د ټولې د قانون نه مبرر روانې کړي دي او صرف د پی ټی آی یا د عمران خان د بدنامولو لپاره د یو هتکنډي دي او خیر خبره مخه تراله شاهد صاحب چې چاچا د اناناس چې کم ډبې ملاویږي هغه هم کور ته وړی دی لک صابون هم چانه پرې خلکو هغه هم کور ته وړی دی قالینونه پنونه ټولو خیر نومونه مګر چې څوک بدنام شو څوک لید او کلیر ده دا راته ووایه سر چې دا ټول پالیټیشن دي خو زمونږ چې کوم اعلی عدلیه ده زمونږ مشران هم د پاکستان نمائندګي کوي بهر دي خلک راځي ای سره ملاویږي زمونږ چې څومره درې واړه مسلح افواج دي د مشران هم بهر دي خلک بهر نم راځي چې کوم گفت هغوی ته ملاویږي آیا پاکستان تحریک انصاف هغې دپاره هم عدالت ته روانه ده چې هغه هم لږ پبلک کې راته یقینا بجیزو یقینا بزو خو چونکې لیډرشپ مونږ خپل یو کور کمیټي دا مونږ پاغي کې کینو پادې باندې ډسکشن کوو مونږ وایو چې ادر اسید عدالتونو وخت ضایع نه کو بلکې هغه کیسز کې مونږ عدالتونو ته لاړ شو چې پاغي باندې عدالت نه مونږ ریلیف راوړو پرونو هم زموږ یو میټینګ کې هم دغه خبره ډیسکس کېده چې مونږ ته داسې موقع باندې عدالت ته تلل پکار دي چې مونږ پوهیږو چې دا ریزلټ اورینټډ تک دی ادروایز عدالتونه کیسونو نه وربرډن کول نه دي پکار ډېره شکریہ شاه فیصل الیاس صاحب او څنګه هغوی ذکر وکړ چې کوم پورا خیر دا د پاکستان تحریک انصاف ډے ون نه همدغه پلی ده چې کوم توشخانه حوالې سره عمران خان صاحب خلاف کوم کیس دی هغه کیس هی غلط جوړ شوی دی یو خاص ټایم فریم دی آی کې دنناک یو ممبر قومي اسمبلی ممبر سینټ ممبر صوبائی اسمبلی کاغه خپل اساسو ډیکلیریشن اونکی نو هغه نه پاس کیس کیږي او هغه نه پاس هم یو خاص ټایم کې دن نه کیږي هغه ټایم تیر شو نو بیا هغه ارس التا لیګل ایکسپټیبل وي نو هغه ټایم تیر دی او چې کوم شکایت کننده دی هغه هم جنون کس نه دی لکه هغه التا شکایت جوړیږي نه دا خو بهرحال نن د هغوی د ګرفتارۍ دپاره کورټس آرډر کړي دي او لاهور پولیس نه هم مدد غوښتی شوی دی عمران خان صاحب په خپله وایي زه د 80 نه زیات کیسونو کې دې وخت کې مطلوب یم او ما خلاف دا کیسونه روان دي قتل به دا وي چې کله پورې عمران خان صاحب دغه کیسونو نه ریلیف اخلي او آیا څه ګرفتاري کیږي او که صرف او صرف دغه خبرې دي ګرفتاری اعلان وشي او بعد کې بیا ریلیف میلو شي یو وړه شنده ماخلو تاسو پروګرام کې یو ځل بیا هرکلی وایو درې حلقې چې چېرته نه عمران خان صاحب الیکشن ګټلی و د خیبر پښتونخوا هغه خالي دي او هلته به اوس ضمني الیکشن کېږي په 30 اپریل باندې خو سبا اخرنی تاریخ دی د امیدوارانو کاغذونو جمع کولو خو پی ډي ایم بایکاټ کړی دی او څه خاص خوند هغسې نه ښکاري ولې چې زیاتره امیدواران هم په دغه حلقو کې نه دي د پاکستان تحریک انصاف کسان هم تلي دي هلته زمان پارک ته د عمران خان صاحب هلته کې د هغوی دې وخت کې چې کوم تحفظ داخله
لګیا دي. خو بهرحال د وخت کې مردان کې NA22 مردان NA24 400 او NA31 پېښور پر درېونه به خبره کوو. ټول ناول موږ سره موسد اسیس صاحب موجود دی، سینئر صحافي دی، د مشرق نماینده دی په مردان کې. اسیس صاحب ډېره شکریه. سر لګم خبر کې NA22 مردان څه صورتحال دی هلته؟ آیا چا کاغذونه جمع کړي دي یا نه، او اوسه پورې چا کاغذونه اغوستي دي؟ فهیم صاحب بالکل څنګه چې تاسو ذکر وکړو، عمران خان صاحب په تیر ضمني انتخاباتو کې دی نشست چې کوم دی نو علي محمد خان چې وزیر مملکت او پارلماني امور هغه د نشست منتخب شو، او دا چې کله د هغه استعفا منظور شو، عمران خان صاحب په دې نشست باندې د 400 پیښور په شان دلته نم ایسا واغسو د نشست یو ګټو تاریخ د نشست د خالی کېدو نه پس اوس چې کوم اعلان شوی دی چې 25 اپریل باندې به دلته یو ځل بیا وایي الیکشن دا اعلان خو شوی، خو دلته عملاً چې کوم دی نو هیڅ قسمه سرګرمي د یو سیاسي جماعت نشته، نه خو تر دې دمه پورې چې کاغذونه اغوستي وي، نه چا دلته دې حوالې سره څه کمپین شروع کړی دی، څه مهم شته، نه څوک دا وایي چې دلته الیکشن دی. نو داسې ښکاري چې خلک چې دې نه روان دی. زموږ بل یو حلقه ده NA20 چې هلته نه د PTI یو بل MNA مجاهد علي خان هغه مستفی شو، هغه باندې په 19 مارچ باندې الیکشن اعلان شو، بیا الیکشن پوسټپون شو. بالکل به یې نه عمدغه صورتحال چې کوم دی نو دلته دی هیڅ قسمه سرګرمي نشته، هیڅ قسمه چا دلچسپي نه ښکاري، او د عام تاثر دار چې د الیکشن چونکې ملتوي کېږي او د الیکشن نه کېدو والا دی، نو غالبا دغه وجه ده چې د مختلف سیاسي جماعت PDM خاصم د بایکاټ اعلان کړی دی، او میدان کې چې کوم دی نو صرف PTI او PTI کی طرف نه هم سرګرمي په نظر باندې نه راځي، بلکې د دې حلقې نه چې کوم پخواني څنګه جماعت ذکر وکړو چې علي محمد خان د دې نه دوه ځله منتخب شو، او اوس هم دا نشست د هغه د استعفا نه پس خالی شو، نو د هغه هم سرګرمي دلته نه ښکاري. البته د پارټۍ چې کوم کارکنان دي د علي محمد خان خلاف چې کوم دی نو مختلف ځایونو کې غونډې کېږي، او د هغې چې کوم د وخت تېر کړی دی په دغه حوالې سره خلک په هغې باندې ټکونه کوي، تورونه پرې مختلف لګوي. خو د ضمني انتخاباتو حوالې سره که خبره کوو، نو ضمني انتخابات دلته هېڅ قسمه سرګرمي په نظر باندې نه راځي، نه د PTI سرګرمي شته، PDM خو هم بایکاټ کړو. د دې نه علاوه چې کوم نور واړه جماعتونه دي، جماعت اسلامي د طرف نه هم داسې سرګرمي نشته چې هغه نه کاغذونه اخیستي دي او نه څه په میدان باندې هغه راکېږي. نو داسې ښکاري چې د خلکو دلچسپي بالکل نشته، او سیاسي جماعتونه هم د یو انجانې خوف او د هغه شکار دي، د تذبذب شکار دي چې آیا الیکشن به وشي او که ونشي. نو په دغه غالبا دغه وجه ده چې خلک مخې ته نه راځي، نه کاغذونه اخلي، نه چا خپل خواهش ظاهر کړی دی، نه څه کمپین شروع کړی. ایون دا چې په هغه سوشل میډیا باندې هم دې حوالې سره چې په سوشل میډیا باندې هر قسمه دا قسمه سرګرمي ډېر زیات راکېږي، نو هغه هم نشته. نو داسې ښکاري چې د الیکشن حوالې سره د خلکو ډېر زیات چې کومه دلچسپي ده نو هغه نشته. نو مطلب سر مردان کې چا کاغذونه نه دي اغوستي اوسه پورې؟ د دې دمه پورې د مردان کې د کاغذونو اغوستو حوالې سره څه اطلاعات نشته. ډېره شکریه مسرت اسیس صاحب، سینئر صحافي د مشرق کارسپونډنټ مردان، او څنګه ذکر وکړو چې NA22 مردان هلته کې هېڅ قسمه هلې ځلې موږ ته نه ښکاري لګیا دي. څوک هم هلته تر اوسه پورې چې کوم اطلاعات دي چا کاغذونه اغوستي هم نه دي. سبا اخرنۍ ورځ ده، اغوستې هم شي او جمع کوي به هم بیا خامخا سبا، بل څه لاره نشته ردی چې هلته بیا څه صورتحال دی. که سبا 15 بجو پورې دا ونه شو نو بیا به خبره ختموي، بیا به څوک کاغذ نشي جمع کولی یا نشي اغوستی. د 400 NA24 صورتحال دی، هلته نه هم موږ سره د مشرق نماینده سینئر صحافي فیض محمد صاحب موجود دی. سر ډېره شکریه فیض محمد صاحب. لګم د NA24 نه خبر کې څه صورتحال دی مردان کې؟ خو اسیس صاحب وایي چې چا کاغذونه اغوستي هم نه دي. آیا 400 کې صورتحال لږ مختلف دی یا همدغه حال دلته هم دی؟ بالکل فهیم 400 کې د NA کم 24 400 په 30 اپریل چې کوم انتخابات کېږي، نو تر اوس وخته پورې 15 کسانو نامینیشن پیپر اغوستي دي، خو لا اوسه پورې نامینیشن پیپر چا جمع کړي نه دي، او مختلف حلقو څخه آزاد کسانو اغوستي دي کم نامینیشن پیپر چې دي. بلکې دا هم د اطلاع دغه چې د پیپل پارټۍ ورکرانو هم په دې کې نامینیشن پیپر اغوستي، خو لا اوسه پورې چا نامینیشن پیپر جمع کړي نه دي. بل وخت د PDM بایکاټ ته د هغوی هم نامینیشن پیپر نه وصول شوی، ورسره جماعت اسلامي هم الیکشن کې حصه نه اخیستلو فیصله کړې ده، او د PTI چې کم فضل خان دي یا کم داسې
که هم کارکنان دي هغه ټول په زمان پاک لاهور کې دي او پی ټی آی هم دا موقف اختیاري چې موږ هم په دې انتخاباتو کې څه دی وجه نالو چې لږ درې میاشتې بعد بیا هم انتخابات کېږي نو بیا به موږ خلکو لزو او د لپاره به هغوی دا مینت جاري کوو نو دغې وجې نه هغوی هم په دې انتخاباتو کې حصه نه اخلي خو دا هم اطلاعات دي چې د تحریک لبیک پاکستان چې کوم صوبایي امیر دی ډاکټر امین شفیقي نو شفیق امینی هغه هم وایي ظاهر کړی چې هغه هم په دې انتخاباتو کې حصه واخلي جی ډیره شکریہ فیض احمد صاحب او لګون ته کې مختلف صورتحال د 400 کې د 15 کسانو نومینیشن پیپر اغستی دی په پیښور کې ان 31 د بزر کما د خواته درې کسانو کاغذ اغستی دي سلور پیپر اغستی شوی دي دوا نومینیشن پیپر شوکت علي صاحب اغستی دي کوم چې سابقہ ایم ان او د دغه حلقې نه عمران خان صاحب بیا الټریشن کړو نو هغوی دوا اغستی دي ضیاء الله افریدي صاحب د پیپلز پارټي رهنما دی سابق ایم پی ای سابق صوبایي وزیر پاتې شوی دی هغوی هم کاغذونه اغستی دي او د تحریک لبیک سید شکیل علی شاه صاحب هغوی هم کاغذونه اغستی تحریک لبیک د 400 کې هم څنګه شفیق امینی صاحب ذکر وشو هغه الته کې هم انټرسټډ دي چې موږ الیکشن وکړو او پیښور کې هم د هغوی امیدوار مخې ته راغلی دی پیپلز پارټي څنګه چې ما ذکر وکړو چې ضیاء الله صاحب کاغذونه اغستی دي او د پیپلز پارټي ورکرانو په 400 کې هم نومینیشن پیپرز اغستی دي پیپلز پارټي تر اوسه پورې د بایکاټ اعلان نه دی کړی بهرحال اے این پی جماعت اسلامی او پی ڈی ایم الیکشن نه کوو کتل بداوي چې آیا دلته کې دا باقی پارټي اوس څه کوي خو الیکشن سب خوند نه کوي دغه درې حلقې دي ان اے 22 مردان ان اے 24 400 ان اے 31 پېښور دغه درېواړو حلقو باندې اوس خو څوک الیکشن نه کوي نو بیا به څه فایده وي بهرحال آزاد امیدواران دې کې دننه تللی شي دغه نومینیشن دوا جمع شي سبا به دې ټایم کې پته ولګي چې چا کاغذونه جمع کړي دي او بیا څه صورتحال دی نو بیا به هغه ټایم کې تجزیه کیدی شي چې آیا دا سیټ یو ځل بیا پاکستان تحریک انصاف غېږې ته ځي یا مقابله کیدی شي چې تحریک لبیک هم څه کمزورې پارټي نه ده هغه هم ښه مضبوط ووټ بینک لري او تیر ځله هم ډېرې کوشش کړو دې ځل هم هغوی انټرسټډ دي او زیاتره ځایونه کې خپل امیدوار ودرئ پروګرام وخت ختم دی اجازت راکړئ د الله په امان